Osman were ha. Were Osman. Bak wî. Du down. Wallah full damage. Ay GG! Firoz bijî li pişt berî. Ey bijî. Wala Bekir. Berî. Xwedê wekîl bo qiyamet vêl. Oh no. Öyle. Hava hava hava. Ben şêr. Ne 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 öyle. بس نكش برسمك ده جامب اوف جامب اوف قل له قل له صاحبك تعال ريب قل له. شو يا حب صاحبك يا الله طيب هذا انت يا رجل آسف، شرفك اسف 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 آه، اسف حبيبي. حبيبي والله كان بده يعطيك الكيلات. تسمعني؟ يلي من كلان السبع. جهازها فاضيين وعادي. خليجي بنفسه. Ere. يلي من كلان السبع افتح مايكك حبيبي افتح المايك. دورك كيك بريد. اجبارية. İki dil pişt darê ji bo Osman. Ha ve heyke pişt vê darê. Ay bijît. نعم. طيب bijî. ويساوي يسافر يعني. هسه بينو يا بينو سمو كده يا خس. Enemies ahead! Bijî. يلي من كلان السبع افتح صوتك حبيبي افتح المايك. حبيبي انت انت اللي تلعب مع حساب السبع الاساسي؟ كم واحد باقي منكم؟ بيجي كلا دينا بيجي كلا دينا بس يا حبيبي. لكن اعطيكم الكيلات. اتم انا مع فورس باديني. بيجي كلا دينا يا عفو. يقول لا تؤاخذنا والله ما كان بدنا نفنشك. لك مو لو هناك لازم يجي لعندك مشان يقول لصاحبك يجي يشيلك انت تفنشت. ايه تمام. انتوا وين بالضبط مشان ما نطلع؟ ايه تمام حبيبي تمام. ايه تمام. إيه، عم نشر مش عم ناس. بلا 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 تحمد ايه تمام بالاخير راح نعطيك الكيلات حبيبي. شو بيقول؟ عم يقول لا تؤاخذنا لانه تفنشت والله. حبيبي ربي يسعدك. كمان اخوان Enemies ahead! Allah Buyur, xwe buyur. kunî. واز بتاودو. طيب صار بيستنا فيشك او فيشك كاس كورمونال. او دنا فرنسا دجمنا. تعرف جماعة هزدار برشي تكتيكي زحمتها بمري. خدي بعد السكواد يا حبيبي. همچین بر لباسی و جیب گیرین اون نه. زونا ما بلوف. قبل 20 ثانية بينو ندشين. ممكن حدا دومايك إذا نقول تمام. Evê serî girî xilas bûyne? Erê Ya, bavê safi. kirine sindoq tamam. شير شير. ما بنا هيك شطو بس سري يجي. جماعة لايك كان قربانة شعبة لايك لايك. Nikot. Herkes seyir. اوكي سياجي. Biz Ay babu. اي بجيت. Ek çu piş dingey. Derbeyiz. هديم بابا. Gelek edemeceğiz. يدلر حاجة القديمة. لاس كلاس حاجة. والله بشكريه. حاجة بحاجة عليك. ملي جيز. لا تسب حبيبي، لا تسب لا تسب، عيب. كاخو بقرا. Ya bey. Ay havar. عين او تلمان هيس اوجي السينة. طب يجي شيرو. يلي مع السبع حبيبي، اسمعني. بتلقاه سنجل بوبيت قجهيل كده. نحن اثنين، لا تسب يا زلمة. ايه نحن اثنين. خبرات كيف ابن ال... خنادق خنادق. انما ناس اللايف يا حبيبي. ايه تعرف وين نحن؟ Ali mani vê gavê dana min inşallah cem min nezanî. Ew ê heye هيزر heye. في شقنا بردة. هدول ايه دبي فالمت نيدا تابجي. هاي باش باش باش. دبي نيدانا بجهز. تمام ما كان يعرف انت حبيبي ولا ما كان. ابو خضر. ورا ابو خضر. خبرات هيدي الدوش غير الومان. ابي راستي وين؟ تمام فاون ايه السيارة له دما لا دهنا هيز دوهر دخانية هذا بهنا. ورا ابو خضر. ناتي موافق ناتي موافق. حبيبي مو تيم طبعا مو ديك تيم. يلا خديني. Ew ê tena heye tedî كيري. wêre ser kevî. ناتي موافق. طب كفته كيري. Vêrê êkil vêrê vara bû. Korun ناتي آه، موافق. Ay bijî. كفو. جيب كده. تعال حبيبي سبع، اقتل اقتل اقتل، خلي سبع يقتل، خلي سبع يقتل، خلي يقتل، خلي يقتل، عادي عادي، بعدين يتواصل مع السبع. احبك سبع احبك. حبيبي سلم على السبع، سلم على.